Ferhanê birayê zava 300 milyon kine diyarî ser xatra hatin û hazir bûna tevayî mêvanan ser û binê govendê xêr hatina mêvanê ji dûr nêzî gelek gelek spas. Cana kiba binê govendê jî. Bijî. Ahmet Sarı Ahmet Sarı Yıldız 200 milyon lira diyarî ser xatra serî û binê govendê tevayî mêvana hatin û hazir bûne hemû dawetê gelek pê bike spas. Şeva şebrayna me serxatra Rêz Feysel Sarı Yıldız û Hefsa Şirnex Nesîm Salih İskan ji bo hemû girtû hez û zîndana ji bo pîrozbahiya bûk û zava wê mala te vegere xêr bê. Ya Kerim, la ilahe illallah. Arayacağım. Yeah. Şabaşa teknik otu Şabaşa teknik otu 100 milyon sakatra Priz Faysal Sarı Yıldız Sakatra Keyfuşya Malbata Sarı Yıldız avı Hemu dava çeken akımı kesba. شباشا برای نماز شباشا برای نماز سری گومد 100 میلیون سر خطره هر دو چاوه جیهان جبو صابای دلال سر خطره سار یلدز های نسیه جبو تمای بیوانه گرفت میگه سوار. سپاس سلام و ریشم فرحان برای زوا فرحان برای زوا 500 میلیون گردیانی سخت را سری گوبندی جبو تبای میوانه هاتن و حاضر بونه همو دعوتیا جبو خی هاتن تبای میوانه خوبای مالا تبا فرحان برای زوا. Şabaşa, Şabaşa güçlü ailesi Güçlü ailesi 700 milyon sehadra Kekuşa sar yıldız av tabay mihana Şibo hemu davet yavay mana hava gelip gibi kesbo Jiji maşallah. Şabaşa Said Sarı Yıldız. Said Sarı Yıldız 1 milyon xatra سر و گوبنده تبای میفانا و همو دعوات گلت میگه هر دم گلی براشه، هر دم گلی براشه، جان زمیفانه دوبه، جان زمیفانه دوبه، هر دم دم و دم، جان زمیفانه دوبه، هر دم دم و دم، جان زمیفانه دوبه. One, two. Hadi Jojo. دگرم یزباز شباشا شباشا احمد سار یلدز سرخط را جاوید بگوزاوا بابای میوانا و همو دعوت گرم یزباز. شباشا شباشا خالي صافي فتحي بهاي فتحي بيابي خالي صبا براي فتح صافي سخطرا جاوید بگوزاوا كيف وشي اخوان صائب وحمود اواتي قلق مقصفار. شباشا شباشا فتحي خالي صافا سخطرا مدقاوي عيالي جبو طبائي بيوانا حمود اواتي قلق مقصفار. جان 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 بيجي زرقاء بيجي ما شاء الله. شباشا شباشا برای باگر باگر 300 میلیون گرد یعنی سخت را هر دو چاوید پریز پیسر سار یلدز و سخت را مال باتا و کیف خوشی ما باتا این سبب شباشا برای باگر سخت را پیسر سار یلدز سخت را کیف خوشی ما باتا سار یلدز حمود آوان چکل اخیری گسپا. شباشا شباشا برای نعمت شباشا برای نعمت صد میلیون سخت را حسن شیرنخی جبو بریز پیسه سار یلدز جبو حسن شیرنخی نزیف خاقان برای صالح ایسکا. Şabaşa güçlü ailesi Serhat Ra Bliz Faysal Sarı Yıldız. Şabaşa Şabaşa برای نعمت شباشا برای نعمت صوفي سخط را حسن شيرنخين جبو بريز فيصل صار يلدز جبو حسن إسكان جبو ضابط ضابط جسم جسر خيري ويك ما بطابق على خلي أسفار. Şabaşa Güçlü ailesi Serhatran Prens Faysal Sarı Yıldız Uman Batavın Bu tabay meyvana Hemu davat sekelatı migas var. Ser meydan etmeşe Evdalaga Mahmede vamede Vamede Mahmede vamede Evdalaga. Hadi maşallah Can sesler almış hayran. Xwedî vê pasar hûn her hebin her bijîn. Nav dilan de bin înşallah ve kêfxweşiya de bin. Yallah Sarı Yıldız, Cami Mübi Sergu, Vaz, Hayra. شباشا برای ادیب. شباشا برای ادیب سرخاد را سرود گوبندی. جبو تبای میمانا جاوید تو کساوا و حمید آواسی گلم میگسوا. Sergu, Vaz, Hayra. شباشا برای ادیب. شباشا برای ادیب سرخاد را سرو گوبندی. جبو تبای بیمانا چاوید تو کساوا و حمود آواسی گلم میگسوا. دورانه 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 جانه دورانه دورانه گنده منای دورانه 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 جانه دورانه دورانه گنده منای مدعوده پاییزا دورانه دای بشان بله دادا دورانه دای مدعوده پاییزا دورانه دای بشان بله دادا دورانه دای دورانه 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 دای. Bijî heyra. Yıldız. Ahmet Sarı Yıldız, 300 milyon kime diyarı serhatra, serubine govendi, davay meyvana, hatunu hazır buna hemu davat yavay manata Ahmet Sarı Yıldız.